من دئمیرم اوستون نژاددانام من. دئمیرم، دئمیرم ائللریم ائللردن باشدیر. منیم مسلکیمده، منیم یولومدا میللتلر هامیسی، هامیسی دوستدور، قارداشدیر. چاپماق ایسته‌میرم من هئچ میللتین نه دیلین، نه یئرین، نه ده امه‌یین. تحقیر ائتمه‌ییرم، هده‌له‌میرم کئچمیشین، ایندیسین یا گله‌جه‌یین. پوزماق ایسته‌میرم من بیرلیکلری. اینسانلیق بیرلیگی ایده‌آلیمدیر. قارداشلیق، یولداشلیق، ابدی باریش دونیادا ان بؤیوک آرزولاریمدیر. آنجاق بیر سؤزوم وار. من ده اینسانام. دیلیم وار، خالقیم وار، یوردوم، یووام وار. یئردن چیخمامیشام گؤبه‌لک کیمی. آدامام، حاققیم وار، ائلیم وار، اوبام وار. قول یارانمامیشام یاراناندا. هئچ کسه، هئچ کسه اولمارام نه قول، نه اسیر. قورتولوش عصریدیر اینسانا بو عصر. اسیر اولانلار دا بوخون کسیر.